അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികൾ, പരിശുദ്ധ തിങ്കളാഴ്ച രാവാണ്, ശവ്വാൽ മാസമാണ്. നമുക്ക് തിങ്കളാഴ്ച ദിവസങ്ങളിൽ ചൊല്ലിവരുന്ന അതിപ്രധാനപ്പെട്ട ഫാത്തിഹ സ്വലാത്തിന്റെ ദിവസമാണ് തിങ്കളാഴ്ച ദിവസം. അതുകൊണ്ട് എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ഫാത്തിഹ സ്വലാത്ത് ഏറ്റു ചൊല്ലണം. വല്ലാത്ത അത്ഭുതങ്ങളുടെ അത്ഭുതമാണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടുന്ന് നേരിട്ട് പഠിപ്പിച്ചു കൊടുത്ത വല്ലാത്ത അത്ഭുതമുള്ള ആയുഷ്കാലത്ത് ഒരു തവണ ചൊല്ലിയാൽ പിന്നെ അദ്ദേഹം നരകത്തിൽ പ്രവേശിക്കില്ലെന്ന് മഹാന്മാർ നമുക്ക് ഉറപ്പു തന്ന അതിമഹത്തായ ഒറ്റ സ്വലാത്തിൽ തന്നെ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന അതിമഹത്തായ സ്വലാത്താണ്. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലണം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അതിനു മുമ്പായി നമുക്ക് ഇസ്തിഗ്ഫാറും തഹ്ലീലും ചൊല്ലി മറ്റു സ്വലാത്തുകൾ ചൊല്ലി പിന്നെ നമുക്ക് ഫാത്തിഹ സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കാം. അസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അലീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അലീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അലീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അലീം. استغفر الله العظيم. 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 അല്ലാഹുവേ, നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നമുക്കനി തഹ്ലീൽ ചൊല്ലാം. ജദ്ദിദൂ ഈമാനക്കും വനവ്വിറൂ ഖുലൂബക്കും وزينوا ألسنتكم بقول لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله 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 അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നമുക്ക് സ്വലാത്തു സആദ ചൊല്ലണം. ഒറ്റ സ്വലാത്തിലൂടെ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന അതിമഹത്തായ സ്വലാത്താണ് സ്വലാത്തു സആദ. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. ഒറ്റ സ്വലാത്തിലൂടെ 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന അതിമഹത്തായ ഒരു സ്വലാത്താണ് സ്വലാത്തുൽ കമാലിയ. മഹാന്മാരുടെ ജീവിതത്തിൽ പതിവാക്കിയ അവരുടെ മുഹിമ്മായ ഒരു സ്വലാത്താണ്. എല്ലാവരും കൂടെ ഏറ്റു ചൊല്ലുക. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നമുക്ക് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹയിലേക്ക് പ്രവേശിക്കാം. എല്ലാവരും ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد
الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد
الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. صل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. നാം ചൊല്ലിയ ദിക്ർ സ്വലാത്തുകളെല്ലാം നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. നമുക്ക് ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കാം. എല്ലാവരും നല്ല ഖലാസോടെ തന്നെ ആമീൻ ചൊല്ലുക. ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ കരുതുക. അല്ലാഹു എല്ലാം കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين الملك الجبار يا راج سيدا يا الله. പടച്ച റബ്ബേ തായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് നാം ചൊല്ലിയ ദിക്റുകൾ സ്വലാത്ത് ഖുർആനോത്തിന്റെ മിത്ല സവാബ് അല്ലാഹ് അവിടത്തേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അവിടുത്തെ ബാല്യന്മാർ, മാതാപിതാക്കൾ, മക്കൾ, പേരമക്കൾ, അജിതാദികൾ, സുഹാബൽ കിറാം, സുഹാബൽ ബദരീങ്ങളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. എല്ലാ അംബിയാ, മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, പ്രത്യേകിച്ച് മഹാനായ ശൈഖുനാ ഗൗസുൽ അഅ്സം ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് അഹ്മദുൽ കബീർ റിഫാഇ ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് ഖാജ മുഈനുദ്ദീൻ ചിസ്തിൽ അജ്മീരി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് അഹ്മദ് റളാ ഖാൻ ബറൽവി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് സയ്യിദ് വലിയുല്ലാഹിൽ മദഊരി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് മഹാനായ ഖുതുബ് الزمان സയ്യിദ് ഷരീഫ് മദനി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ്. അല്ലാഹുവേ സർവമഹാന്മാർ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് ഇതിന്റെ സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. ലോകത്ത് ഇതുവരേക്ക് മരിച്ചുപോയ സർവ്വ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് ഇതിന്റെ സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ അവരുടെ ദറജകൾ നീ ഉയർത്തണം റഹ്മാനെ. കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയ സർവരുടെയും ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു നിന്റെ മഹാന്മാരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നന്നാക്കണം റഹ്മാനെ. നമ്മുടെ ദുനിയാവും പ്രത്യേകം ആഖിറം വെളിച്ചമാക്കണം അല്ലാഹ്. ദുനിയാവിൽ ഇസ്സത്തോടെ, അന്തസ്സോടെ, അഭിമാനത്തോടെ ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ നമ്മുടെ ജീവിത ആവശ്യങ്ങൾക്ക് വേണ്ടി ഒരാളോടും യാചിക്കാതെ ഇസ്സത്തോടെ, അന്തസ്സോടെ, അഭിമാനത്തോടെ ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ല. പടച്ച റബ്ബേ വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ല. ഉള്ള വീടുകളിൽ സമാധാനം നൽകണമല്ല. ബറക്കത്തും അഭിവൃദ്ധിയും ഐശ്വര്യം നൽകണമല്ല. കുടുംബത്തിൽ ഐക്യം നൽകണമല്ല. എല്ലാ പിണക്കങ്ങൾ മാറ്റി
യോജിപ്പ് തരണം റഹ്മാനെ, ഐക്യം നൽകണം റഹ്മാനെ, ഇണക്കം നൽകണം റഹ്മാനെ. പടച്ചുറബെ ജോലിയില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ല. ഉള്ള ജോലിയിൽ ഉള്ള കച്ചവടങ്ങളിൽ ബറക്കത്തും അഭിവൃദ്ധിയും നല്ല ലാഭവും ഇട്ട് തരണം റഹ്മാനെ. പടച്ചുറബേ കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് തീർക്കാനുള്ള സഹിലായ വഴി നീ തുറന്നു കൊടുക്കണമല്ല. വിവാഹപ്രായമെത്തിയ യുവാക്കൾക്ക് അനുയോജനകളെ കൊടുത്ത് സന്തോഷമുള്ള കുടുംബജീവിതം നൽകണം റഹ്മാനെ. മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല മക്കളെ നൽകണമല്ല. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണമല്ല. ദാക്കിരീങ്ങളിൽ, ഷാക്കിരീങ്ങളിൽ, ആശിക്കീങ്ങളിൽ, ഹാഫിളീങ്ങളിൽ, മദിഹീങ്ങളിൽ, വായിലീങ്ങളിൽ പെടുത്തണം റഹ്മാനെ. പടച്ചുറബേ ഉഖ്റവിയായ അലിമീങ്ങളാക്കണം റഹ്മാനെ. നമുക്കെല്ലാം നാഫിയായ ഇൽമ് നീ വർദ്ധിപ്പിച്ചു തരണം റഹ്മാനെ. നീ വർദ്ധിപ്പിച്ചു തരണം റഹ്മാനെ. ആയുസ്സിൽ പലതവണ ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കാനും ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ റൗള ശരീഫ് ഒന്ന് സിയാറത്ത് ചെയ്യാൻ നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണമല്ല. നീ ഭാഗ്യം നൽകണമല്ല. അവിടുത്തെ പൂമുഖം ഉറക്കിലും ഉണർവിലും ദർശിക്കാൻ നമുക്ക് നീ സൗഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. നമുക്ക് നീ സൗഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. പടച്ചുറബേ നമ്മുടെ മനസ്സ് നന്നാക്കണമല്ല. ആരോടും വെറുപ്പില്ലാതെ, പകയില്ലാതെ, ദേഷ്യമില്ലാതെ, ഹസദ് കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗൈബത്ത് നമീമത്ത് പറയാതെ നല്ല ജീവിതം നൽകണമല്ല. സലീമായ കൽബ് നൽകണമല്ല. നമ്മെ നാമാക്കിയ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർക്ക് ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ആരോഗ്യം നൽകണമല്ല. എല്ലാ പാവങ്ങൾ പുറത്തു കൊടുത്ത് നീ ബറക്കത്തും റഹ്മത്തും ചെയ്യണം റഹ്മാനെ. നമ്മുടെ പലസ്തീൻ ജനതയെ നീ രക്ഷപ്പെടുത്തണമല്ല. എല്ലാ പ്രയാസങ്ങൾ നീക്കി നീ സന്തോഷം നൽകണമല്ല. ജൂത സമൂഹത്തെ, മുസ്ലിമീങ്ങളെ വെറുക്കുന്നവരെ നീ വെറുത്ത് അവരെ നീ നശിപ്പിച്ച് കളയണമല്ല. അവർക്കുള്ള ഐക്യങ്ങൾ നീ തകർക്കണമല്ല. അവർക്കുള്ള ആയുധങ്ങൾ നിഷ്ഫലമാക്കണം റഹ്മാനെ. പടച്ചുറബേ നമ്മുടെ ഇന്ത്യ രാജ്യത്തെ ഇലക്ഷൻ എടുക്കുകയാണോ അള്ളാഹു മുസ്ലിമീങ്ങൾക്ക് യോഗ്യമായ സപ്പോർട്ട് നിൽക്കുന്ന നല്ലൊരു ഭരണം നീ കൊണ്ടുവരണം റഹ്മാനെ. നിന്റെ മഹാന്മാരുടെ ഹജാതങ്ങളുടെ നാടായ നമ്മുടെ ഇന്ത്യ രാജ്യത്ത് നീ രക്ഷപ്പെടുത്തണമല്ല. നീ രക്ഷപ്പെടുത്തണമല്ല. മഹാനായ ശൈഖുനാ വലിയുള്ളാഹി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് തങ്ങളുടെ ആണ്ടിന്റെ മാസമാണ് റബ്ബേ. അല്ലാഹുവേ അവിടുത്തെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നന്നാക്കണം അല്ലാഹ്. അവിടുത്തെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ഉദ്ദേശങ്ങൾ, ആവശ്യങ്ങൾ, ആഗ്രഹങ്ങളെല്ലാം നീ പൂർത്തിയാക്കണം അല്ലാഹ്. അവരെ പിടിച്ചവർ എവിടെയും തോൽക്കുകയില്ലെന്നാണ് നമ്മുടെ ഉസ്താദന്മാർ നമുക്ക് പഠിപ്പിച്ചത്. അല്ലാഹ് അവരെ നന്നായി ഒന്ന് പിടിച്ച് നമ്മുടെ ദുനിയാവും ആഖിറവും രക്ഷപ്പെടാനുള്ള ഭാഗ്യങ്ങൾ, വഴികൾ നീ തുറന്നു തരണം റഹ്മാനെ. പടച്ചുറബേ നമ്മുടെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, നമ്മുടെയും ഭാര്യ, മക്കള്, കൂട്ടുകുടുംബാദികള്, ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, പെങ്ങന്മാർ, അയൽവാസികൾ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, സഹായിച്ചവർ, സഹകരിച്ചവർ, പ്രതികൾ, സ്വലാത്ത് ചൊല്ലുന്നവർ എല്ലാവരുടെയും പാവങ്ങൾ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവും അറിഞ്ഞും അറിയാതെയും ചെയ്തു വെച്ച എല്ലാ തിന്മകൾ, എല്ലാ പാവങ്ങൾ നീ മാപ്പ് ചെയ്യണം റഹ്മാനെ. നീ മാപ്പ് ചെയ്യണമല്ലോ. നീ മാപ്പ് ചെയ്യണം റഹ്മാനെ. പടച്ചുറബേ ജീവിതം നന്നാക്കണമല്ലോ. നമ്മുടെ മനസ്സ് നന്നാക്കണമല്ലോ. അല്ലാഹുവേ ഒരുപാട് റമദാനുകൾ സ്വീകരിക്കാനും ആ റമദാനുകളിൽ ധാരാളം സുഹൃത്തുക്കൾ ചെയ്യാൻ, സൽക്കർമ്മങ്ങൾ ചെയ്യാൻ നമുക്ക് നീ തൗഫീഖും ഭാഗ്യം നൽകണമല്ലോ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون. سلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.